بئله بیر قامتین، قدّین اؤنونده اورک تاب گتیرمیر، سینیرام آخی. عشق اولسون. دویمه‌سیز سینه‌نده خالین گؤرونور، حسرتین اودونا یانیرام آخی. کیمی آختاریرسان، کیمی سئچیرسن؟ گؤتور اوره‌یینه، منی کؤچورسن. سایمازجا یانیمدان اؤتوب کئچیرسن. سویوق رفتاریندان دونورام آخی. گویا کی بیزلری آلماییر وئجه. نامیقی گؤرنده نازلانیر نئجه، خلوته دوشنده سوزور گیزلیجه. من اوشاق دئییلم، قانیرام آخی. الله قوروسون سیزلری. هه، آوازین پیس دئییل. سحر-سحر سئوگیلی یار، بیر گؤزل سؤزله نئجه‌سن؟ آلما یاناق، بلور بوخاق، بو قارا قیزلا نئجه‌سن؟ عالم، عالم. خوب غمزه‌سی، نازین اولا، بو قیزدان حاق راضی اولا. سینه‌سینده سازین اولان بیر تئللی سازلا نئجه‌سن؟ دلی تبی داشاندا سئل، بیر قایادیر ترپتمز یئل. اودلا اویناییر جیغا تئل، آتشله، کؤزله نئجه‌سن؟ باخ، بو قارا قیزلا نئجه‌سن؟ والله ائله بیل یوخو گؤرورم من. ائله بیل یوخو گؤرورم. یادیما لاپ او طلبه‌لیک ایللر دوشدو، گنجلیک ایللریمین سیلینمه‌ین رومانتیکاسی. او قدر گؤزلدین، او قدر قشنگسن، دیلسیز، آغیزسیز قوزو کیمی‌یدین. سنی وصف ائتمکدن دویمازدیم، اینان. سن منیم شعریمین دوزو کیمی‌یدین. نئجه ده طبیعی، نئجه ده تردین. هر سحر یئنیدن چیچکلنردین. سونرا غنچه-غنچه لچکلنردین. آنا طبیعتین قیزی کیمی‌یدین. اؤزوم ده بیلمه‌دیم، ملکدین، نه‌یدین؟ حوری‌یه بنزر اولان بیر شئیدین. مزه‌لی اوشاق تک